هڪڙي ڀڳت وٽ هڪڙو طوطو هيو جيڪو رام رام چوندو هو. چئو هري رام. سنتن ڀڳتن ان کي سيکاري ڇڏيو. رام رام نرنتر چوندو هو. سڄو ڏينهن رام رام چوندو هو. مٺو جيڪو هيو. ويسي ته اهي ٽين ٽين ڪندا رهندا آهن پنهنجي ڀاشا ۾ جيڪو به ڳالهائيندا رهندا آهن پر سنتن انهن کي ڏاڍو سٺو سيکاري ڇڏيو ڪي رام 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 جپندو ڪر رام رام جپندو ڪر. جپائي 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 هاڻي ڪوئي به اچ وڃ ڪري سامهون ته انهن کي اهو ائين رام رام ئي ڪندو. خالي به ويٺو هوندو ته رام رام ڪندو. ايترو رام رام ڪندو هو ڪي ايندي ويندي جيڪي ماڻهو هوندا ان کي ڏسي اهي رام رام چوندا. نه چوڻ وارن جي ماڻهن جي مک مان به سواڀاوڪ نڪرندو هو رام رام. چئو هري رام. جيڏي مھل پراڻ نڪرن پيا ان طوطي جا، ڪوئي اھڙي پرستتي ٿي وئي ڪي ڪئي ٻڌائيندا آھن ڀائي ڪنھن نانگ ان کي ڏنگ ھنيو، جيڏي مھل پراڻ نڪرن پيا ان جا ته سنت اوڏي مھل سامھون ئي بيٺا ھيا ۽ ڀڳتن انھن ڏٺو ڪي انت سمي جيڏي مھل اھو تڙڦي پيو نه، پيڙا پئي ٿئي، ان کي پراڻ نڪرڻ وارا هيا ته ان کي رام نام ياد نه آيو. هو پنهنجي ئي جيڪي ڌن ۾ ٽين ٽين ڪندو، آواز ڪندو، ان ئي ڀاشا ۾ ڪرڻ لڳو. پراڻ نڪري ويا. ته ان ۾ به سنتن هڪڙو گهرو گيان کنيو. سنتن کي اوڏي مهل ويراڳ لڳي ويو. ڀڳت جيڪو ان کي پاليندو ان کي ويراڳ لڳي ويو. ڪنهن اچي پڇيو، مهاتما جي، ڇا ٿيو، ايڏو توهان اداس ٿي ويا آهيو، هڪڙو طوطو ئي ته مريو آهي. چيم، ڀئيا، ان جي مرڻ تي اداس ٿوري ٿيو آهيان، هو ته مرڻو ته سڀنين کي ئي آهي. پر مان ڏسان ٿو، جيڪو ڏينهن رات رام رام ڪندو هيو، ها، پنهنجي ڀاشا ڀلجي ڪري به ان کي مان سڀ سيکاريو ڪي ڀئي رام رام چئو، سڀنين کي رام رام چوائيندو هيو، سڄو ڏينهن رام رام ڪندو هو، پر انت سمي جيڏي مهل پيڙا ٿي ته ان کي رام نام ياد نه آيو. چئو هري رام. ڪنهن پڇيو پوء بابا ڇا ٿي ويو؟ چيائين جڏهن هي سڄو ڏينهن رام رام ڪندو هن کي رام نام ياد نه آيو ته مان ڪيئن سمجهان ڪي مون کي به انت سمي رام نام ياد ايندو. چئو جئي شري ڪرشن. مان ڪيئن سمجهان ڪي انت سمي به منهنجو ڌيان جيڪو آهي هيڏي هوڏي نه ڀٽڪندو ۽ صرف ڀڳوان جي چرڻن ۾ لڳندو. اوڏي مهل سنتن کي ويراڳ اچي ويو. ته هيء پرارٿنا ڪندا ڪيو ڀائي ڪي اسان کي جيڪي ڀڳتي ملي آ نه، سيوا ملي آ، ستسنگ مليو آ، ستگرن جو در مليو آ ته اهو آخري سواس تاڻي مليل هجي. چئو هري رام. ائين نه ٿئي ڪي سنسار جي ڪوئي مايا اسان کي کيچي وٺي. ڪيڏي مهل ڌن کيچي وٺندو آ، ڪيڏي مهل لوڀ لالچ کيچي وٺندي آ، ڪيڏي مهل پنهنجو اهنڪار کيچي ويندو آ. چئو جي شري ڪرشن. پنهنجو پاڻ کي ڪيڏي ڪيڏي مهل وڏو سمجهڻ لڳندا آهيون نه ته پوء دنيا کي ڏاڍو ننڍو سمجهندا آهيون. پوء اسان جهڪندا نه آهيون گروء جي در تي. چئو جي شري ڪرشن. ته اها پرارٿنا هجي ڪي نرنتر اسان کي ڀڳتي ملي. سواس سواس سمرون گووند من انتر ڪي اتري چنت. چئو جي شري ڪرشن.